ویدیو ره د امید باش. د امید باش، پس نه ویدیو نزبوم. بایم نه. عزیزای دلیم سلام، صبح شم بخیر، روز شم بخیر، وقت شم بخیر. خوبین؟ جان شم جوره؟ بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان در هر جای دنیا که هستین. دوستای ناز نوربندیم، خوش آمدین در یک ویدیو نوین دیگه. ویدیو را صبح شروع کدوم دیگه. در هر جای صبح، صبح شم بخیر، روز شم بخیر، وقت شم بخیر. دیگه جای شم خالی نزدیک نیم که قنجغه ازمو هم خوش بگیریم، چیزا قنجغه ازمو چیز کنیم، چای صبح را نوش جان کنیم. مو دیگه یک مزه‌دار چاول چوله آورده دیگه. بیخی یک دستم کار رفته، یک مو بنفشه جان منده دیگه. مردم اگر چی کار داره، مثلا چای صبح رو مخوری. آره، چای صبح رو مخوری. آره دوستای بنده، باین چاول چوله نوش جان کنیم. دیگه تا آخر ویدیو قد از ما باشین دوستای نوربندی. مزوی ده دوستای خو یک دنیا تشکر نم که چینلم لایک نین، سبسکرایب نین، کامنت های خوب خو مر میدین. ده امید حمایت بیشتر بیشتر عزیزای خو هستم. دیگه یک دنیا تشکر که هزار جای ویدیو از مر توخ نین دیگه. دوستای نوربندیم، دوستای نازیم دیگه. مو چای بخورید دیگه، مو چای بخورید، از مو باشید. دل می امروز هوای برار کده. دل من صبح میگو کمک سودا مودا بر، سودای ضروری نه، اما ده دخترو کمک سودا ده کار شه. اشتی رفته می‌تونم نمی‌تونم. اگر کو میمون آمد، ما شکر خدا میمون تونستم. اگر کو میمون آمد کو مروم، اگر آمد آمد. دوستای نوربند، قد از مو باشین دیگه. مو چای خو مخوری، از او بعد دیگه مو رم رایی کن. مو قنجغه شمویی، شمو قد از مو باشین. عزیزای دل، مام رایی شدم. قد از ما بوری که چیز سودا ره کار دخترو چیز می‌کنه. قد از ما باشین دوستای نوربند. مخمله سفید بگیری نمیشه بشه. دکان اسکاف که اسکاف بگیرم. این ازی دیگه هیچ نیه پیشم؟ از رنگ سرخ و چی هسته؟ رنگ تاریک و سیاه نداره. نه، باید رنگ خاموش باشه. رنگ سرخ و چی هسته؟ دو رنگ دیگه داره. نه. سلام بلای جان. خب بلای جان، کجا را بلای جان. یار تازه بودی. این درست نیه. ویشت کردی گرم. نه، خیلی. چندی است یا؟ اون 100 روپیه. بلده چیمته؟ مردم بلده. امو بیگ سلیٹی چنده؟ بیگی سلیٹی یک جای. سلیٹی ات بال سفید. بی فیکه ولو 4000. ماماد مینجی سودا د کار دخترو بود، بلده دخترو سودا می‌گرفتم. کدام؟ او 250 تیه. ایش 200. یگانه چیز که دخترو ای دکانار کلو خوش داره. ریشته نه. آره عزیزای دلم، همو تو گفتم که ویدیو توخ کنین که ما دکان رفتدم، دیگه چیز کدم، رفتم کم سودا ده کار بود، سودا گرفتم، از اونجا آمدم خانه، کم کار ده خانه داشتم، اون کار جمع کده. دیگه نالی عزیزای دلم رهی شدم که برم ده خانه قومی. از قومی ازمو شکر یک دانه بیری ده دیگه جای گرفته. اینجی مقصد امروز عزیزای دلم پارتی شیندیه. خاطر دان دروازه ولی ده امید از مایه. تا آخر ویدیو عزیزای دلم قد از ما باشین. کوشش کنم از اونجا ویدیو بگیرم اگه گرفته تانیست. قنجه از ما باشین. بین مام رهی شدم دیگه، بنفشه جان تمام چیزم را تیار کده. خداحافظ. که بورد مام تیار کده، این بوری قنجه از ما باشین. عزیزای دلم، امو تو که ویدیو رو توخ کدین، ده پارتی رفتدم. بس آمادم از راه سنتر رفتم تا که کلاس خلاص شد، یکدم خانه آمادم که اکرته شاو شده. عزیزای دلم، سودا نبده، بنفشه جان دیگه نک ده سن کلاس رفته. دیگه حالی پاسه میشته اذان داده. ما برم کمک سودا بیرم دیگ کنم. دیگه قد از ما باش. این کمک زیاد شده، 460. خیره. شوربا؟ آن، شوربایی. عزیزای دل، ممو گفتم که رفتم سودا آوردم، رفتم سودا آوردم. دیگه نالی قیدی نانی بیگاه شده. جایشم خالی یک مزه‌دار شوروا کددی. دیگه دی قیتا یخه، شوروا خوب مزه میده. گاجر، آلو، گوشت، دیگه خوب نانی گرم، خوب مزه‌دار چای. اره عزیزای دلم دیگه، اینه استه شاکر حسین جان. سلام علیکم دوستای عزیز، امید مونم که جور خوب باشین. خوش آمدین دوستای عزیز ده یک نو ولوگ از مو. اره، ویدیو نو. دوستای عزیز، دیگه از مو وقت نان شده، باین قد از مو نان نوش جان. تا آخر ویدیو قد از مو باشین. تشکر بچی. دیگه اره عزیزای دلم، دیگه جای شم قدر قدر خالی. یک دنیا تشکر از تمام شیم که تا بال قنجغیم استین. عزیزای دلم، از که صبح تا بال اوش کدین دیگه که ما کجا رفتم، چیز کار کردم، چیز کار نکردم. تازه نان خوردی، نان خوردی دیگه جای شم خالی، قنجغه شم خداحافظی نکردم. گفتم بیشتم قنجغه شم خداحافظی کنم، از شم تشکریم کنم که چینلم لایک نین، سبسکرایب نین، کامنت های خوب خو مر بدین. ده امیدی ما دی بیشتر بیشتر دوستای خو استم. از اینجا گفتم بیشتم چیز کنم، هم چای بعد از نان رو بخوری، هم قد عزیزای دل خو خداحافظی کنم. دیگه یک دنیا تشکر از بیخین چیم که هزار جای ویدیو نم را توخ نین عزیزای دلم. دیگه اگر ویدیو نم خوش شیم آمد، قد دوستای خو هم شیر کن. اگر خوش شیم نامد، ده بلای شیم، ده غم شید نشین. ملالای جان. تشکر. ده غم شید نشین. ام موبایل داغ کن، روی سن پخسک کن. پشت سن خود کن. پشت سن خود کن، بینین مقصد او بگی. آواز شم تا کن. خیر، اما آواز شم گوش نکن. آواز شم تا کن. عزیزای دل، مذاق کدم دیگه. ای بود امروزنه ویدیو نیم. تا ویدیو نی دیگر خداوند یار نگهدار تمام شیم. دیگه حمایت از یاد شیم نره، خوار خو تنها نیلین، وقت شیم بخیر دیگه. خدا نگهدار بیخین شیم. شاکر جان، خداحافظی ننی؟ خیر، خداحافظی کن. او دوستا دیگه خداحافظ، تا دیگه ویدیو رو ده امید باش. ده امید باش، پس نه ویدیو نزبوم. بایم نیه. خداحافظی کنین، از انا یاد نکرد.